السلام علیکم سنگت، میری مٹھی پیاری سنگت، کیا حال ہے تہاݙا؟ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ویڈیو۔ سارے مچھاں ݙاڑھی ݙٹھے نے، کافی وݙیاں تھیاں نے، اے تہاݙی وجہ کولوں، کیونکہ تساں نہیں سپورٹ کریندے پئے چنڳا چنڳا، میں نہ ویندا پیاں تے، لیکن اڄ ویندا پیاں۔ تہاکوں ڄل کے اپݨا ڈرون دی ہک زبردست اعلیٰ کوالٹی کلپ وی ݙکھیندے تے ونڄ کے ݙاڑھی مچھاں بݨویندا اپݨے شہر دری دے وچ۔ تساں ویڈیو کوں شیئر لازمی کرائے، کمنٹ لازمی کریسو تے نال نال رہسو۔ سنگت، اڄ تہاکوں میں اپݨا گھر ݙکھیندا، اے بیک سائیڈ ݙیہدے پئے سو، میرا گھر اے پیا۔ تے اڄ تک میں ویڈیو اچ کہیں ݙکھایا وی کائنی، چلو میں آکھیا اڄ ݙکھا ݙیندے ہیں۔ اے میرا موٹر سائیکل ہے پیا، اے چلیندے ڄلدے ہیں دری تے، تہاکوں اڳوں ݙکھیندا۔ ویڈیو اچ کمنٹ کر کے لازمی ݙسیسو تہاکوں میرا شہر کیویں لڳے، مطلب شہر نے ولیج آکھو چا، میرا ولیج تہاکوں کیویں لڳے، ویڈیو اچ لازمی ݙسیسو۔ ناظرین، میں ایں ٹائم موجود ہاں استاد شاہد اقبال دے اپݨا جیڑھا نا کپڑے سلائی دکان وچ، انہاں دی شاپ وچ، تے ساݙے ٻہوں ہی پیارے دوست والا ہن ارشد خان، ایکوں welcome آہدے۔ تے جیڑھے میݙا جوڑا سویندے تے اے والے غائب تھی ویندے، جیڑھے جوڑا سویج ویندے اتھوں بعد اے آ ویندے۔ ہݨ اے ساݙے نال زیادتیاں کریندا کھڑے، تساں سارے گواہ ہے۔ ہݨ اڳلا جوڑا میں گھندا پیا، اے نہ ہویا تاں وت ایندی زیادتی ہے۔ ارشد خان، کوئی آکھسیں ڳالھ سنگت دی نظر، سلام علیکم تے کر چھوڑ۔ ݙیکھ، ارشد کوں شرم آیا کھڑے اصل۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہݨ ݙیہدے پئے سو چہرے دی رونق سب کجھ۔ تے ہݨ جیڑھا نا گھر توں واپسی ویلے آونا، شیو کرا کے ݙیویں تے نال میں 2 نمبر مشین یوز کریندا رہنا۔